يا نيم بانا دعي لعقنا دعي انا غو بدن او غبن يري لين ايدين هاي لين بان ايدين هاي او يري ششم او دولار نينكا سوك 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 نينكا مقفك انبا ها ها صور كان ميا صبيج كين كم صابحين صور كان ميا كودي سواش ما ناس فعلوا أركي عذابكو أدني ها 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 نكي عن مجي اسم حال ده عيسى نكي عن مجي اسم حال ده سدحد مجي عيسى سدحد ما قان لكن عيسى وقانا بس بوركي سيو عيسى لانو مصورا كينا فيني تذكر العك تذكر العك تلقى دعم كرجوان dadka lacagta hal gabar aan ka hayaa telefoonkeeda oo hadaay la hadlay waxay joogtaa waxay gashay mareekanka gashay kuwa kalena kanada galeen hal gabar aan ka hayaa telefoonkeeda laakiin ma aqaano in waxay ku soo gashay TikTok fiir adiga ma qala gada shankun shantukum xuqaaqaat wuxuu noo qaatay leeno iga qaato wiilkayga oo rabin ku dhoofiyo لا لاكت بعدا بهش ويل كيغا بخي او كندا جوغو ايدو كاشا لسيي مصورك ان كوش ان كوتس اي باسبورك ماركي لوغو وريجيناي انا داي كو وريجيا لينك ماركا داتكا لو نغه هوراي و خدا خبا او قبتي داتكي ابين نو شيغو يري نينكا سني فيعن واي نين امين واي وحو يدين قبانايا ساس درتي ماركا ان ويل كيغو او ديرون داي هويا سي انا ليشي نينكا وراقو نو سو دراي فورم كوال بوخيي كبعدنا warqad intu soo celiyo wuxuu yiri reject waaye dadkii oo dhan waa laga soo celiyay lacagtina maba dhiibayaba war lacagtana si maba dhiibay marka wiilki lacagta u dhiibaan la hadlay waxaan ku dhahay ninka ma qabatiid marka wuxuu dhahay hooyo magaaladan dagaal hadii lagu galo dibkeeday leedahay wuuna naga dhuuntaa markastaba kanadoon dhex jooga Toronto yes. adigu iskuul ma dhigatay weliga maxaa u dhigan way piri baasaboorkiisii haysaa piri ya soomaalidaynaan inaan maskaxda laga korsanayn waxaa nooga waxa u cadayn u ah nin baa ku dhacay baasaboorkiisii baa haysaa iskuulkiisii si fiican u fiiri maysataa magaca ugu qoran baasaboorka fiiri maysid macluumaadkiisa ma haysatid wixii yani isoo duube ana isoo diray inaan ku akhriyarta haddaan ku weydiiyo adigana ma dhahaysid hebel hebel baa la yidhaahdaa ninkan ma dhahaysid haye ninka sadda maxaan ku sameynaa waa waxaa sheegaysa dhan waa run maxkamaddu waxa soo kala ma ogol waxa rabay iska duroob garan kara kiiska oo kale waxa soo kala qofku waxa rabaa haddii aad tahay qof ay lacag ka maqan tahay oo siriyoosa oo dhibana ah inaad xafisantaa su-aalaha laga weydiinayo qofka si baarista ninka loo soo celo dadka yaqaanna soo helo sawirkiisaan gudsiimayaan ku yidhi baasaboorkiisa kasoo jaro sawirka ay soo dirtay madaxaaga ku aadanaa soomaaliya si fiican waa arki waa isan weydii ciise leh ciise dahir cigaala u qoran haye ninka ayuu yaa qabiilkiisii sheeg ogaadeen uu noo sheegtay ogaadeen ku sheegtay ha ninkan ayaa iskiin bare ninkan waxaa isku keen xariiriyey qoladan kaleeto onlineka ayagana ku jira oo lacagta laga dhacay aa isku keen xariiriyey haye nuuna wada dhacay anaga dhan marka shantaas kun basaa kaa maqan adiga ha ani shantaas kun oo dolar ayaga maqan telefonkiis kaa soo dirta miya anig ha telefonkiis waa kuu soo diray dadka soomaaliyeed lacagaha dadka iska aaminayna ha joojiyaan hoos waxaa lagu soo qorayaa mj waaye mj maaha ogaadeen waa ninkan qaata leynka 15 kun waayo yiri 15 kun aa hormarsanayaa markuu soo baxana 10 kalaa la isiinayaa saasuu ku qaatay lacagta
ايه وأكو صاحي كرا حتى دتك ولا دعي قبر كميدا تليفون كي دكو سو قوري كرا اوكي شوف رفيعنا رفيعنا كيس كان وانا جهلي سافر نور كيسة نكاس ورديشة ماشوا كنول ياي الدرس كيس كل أنا قلت قانا وكين نكتب على بدرينا ما كون صدر على مرة قبضة ونال أو أيضا نسيتوا كل واحد لقنا عشان ما بدأ لهنا أي أيوة ما سنت دار شكرا دار محاورة وح كده عي ورمان تو على باب عبد جسراكي شو دي هل قوت تقول قال بوليد أو مصر وطابري حالنا وحافظ يدد أو قدراس كسوق عت إمارات كمارت الديار هذا هسيد يدد كأبران مفانتي دد كمارك الديار السماء راعيان الديار ده وحلو تلاقي الله بلا وقف فدين الرعسيد جيم عمل دد كميج الجوع مارتي أو حالا دكتور ده أم بسيد جيم كعمل للشودا يا أخيرا حتى وحاول دولة دي وحبك ما قبانيش دد كميج يحولي على طقينا يا دد كم تأبر مش جوعان معلمين ومصارنو قندراسة الوسوقات دد لشان دولدو وحيربتا دول لبوبا يربتا دولدو دولدو فعلتان يخجرتا أفر نواي الله حاليس كسارتين موسيقى شدان ايان حداها سن لغوجو جمايو ماشان دولد كما جرت دولد أمولو حيريس حقالوار أما المهد أمولو حيرا أمولو كنيفي قبر أمولو يبقو مشغول سيهم حيقا بكرا ياسين عان الداهر او هره حلال اسو قبطي او لياقانا دولة ده شيشي قندراس بحيكو سو قادنا ان هوب ام بصون باشا فرمادي اسي ايداني يا شقي سرايا حسن ان لبابيال ربا او قبيل كيس الاسكور كيرو او الاسكور دلو اساقنا فاهم كاس مالها واحكا استو عوكي مدح بلالي لو جو جمالتك هلا اللي
وحاب الله وشكيها يا با دكتور قرباه جوه هولن ايو فينلاند هي انجليزي امريكا ان سوحرينها باللي مدحوين اسكن هيو ليه وأنا وأسكى مسكين لكن هذا النرويج مكو بعد المظاهرات كأدون كلو أبولا ياي قبضاء أم الله وحبسين وكهايو هاد المدحوينين عنك وجعلنا هنا كهر مع إنه مجعلنا هوا اسبدل إلا السمعان جلال هين مم فيري ماشاء الله حوي ما أنت أصله عند ماذا بعد بلا علي جاف ماشاء الله حار واقف كست وحق الله إلا الدلو سي يا لو سميستو سوق ما هبل دحاي قف كاستور اسلي واخو بريكا هوري ماريا او دورشه سو سوتو كا هوري ما دونا دغال كلي جلنا شو ولا مشيما ولا درا قف كاستور اسلي بريتو هوري ما دونا دورشه سو سوتو يبوك سو سوتو قف كاستور لوغا عبسي قبو ولا سي مشيما